بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ امید کریندے ہیں تساں سارے دوست ٹھیک ہوسو، خوش ہوسو، جیہو جئی زندگی گزرے، خوشحال زندگی گزریندے پئے ہوسو، جیہو جئی نا خوشحال گزریندے پئے ہوسو۔ یار اساں کیونکہ حالی تھوڑے تھوڑے سکھدے ودے ہیں، حالی یعنی کہ ساکوں تھوڑی کہیں ویلے شرم ہی آ ویندی ہے کیمرے دے اڳوں آوݨ، کیونکہ استاد ہوݨی ݙیکھو، استاد ہوݨی گݙی وچ ٻیٹھن، اساں ویندے پئے ہیں کم تے۔ اتھاں کرنال انہاں کوں چھوڑے سے۔ بسم اللہ پیارے ویور۔ استاد جی گپ لو۔ استاد جی کیویں حال ہن تہاݙے؟ الحمدللہ سئیں بالکل ٹھیک ٹھاک ہے۔ اڄ چٹے تھئے ٻیٹھے وے، دھانتے وے سویرے سویرے؟ کوئی نہ دھانتے کیا سئیں، میکوں لڳدے رات کوئی کریم شریم لائی منہ تے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ منہ پھٹا لڳدے تاں کر کے۔ ویور مذاق کریندے پئے ہیں، اساں منہ ٹائم تے نہیں دھویندے تے آکھدے کریم کیا لاوݨی ہے۔ اڄ دوستو استاد جی کل دی جمار کیویں گزری ہے؟ روزہ ہئی کل۔ الحمدللہ ماشاءاللہ کل روزہ ہئی، بڑا سوہݨا ݙینہہ گزرے۔ حالانکہ ماہ رمضان دا جمعے دا روزہ آہدن بڑا سخت روزہ ہوندے، تے ساݙا روزہ کل ایویں سمجھ سوہݨا گزرے۔ وجہ کیا ہے؟ اساں 24 گھنٹے تے پئے رہ ڳئے اے سی تے۔ اے سی تے۔ ٻاہروں نکلوں، اساکوں روزہ لڳیا۔ اے تاں والا پاکستان والے کوں پتہ لڳسی کہ روزے کیویں گزردے پئن۔ بالکل۔ جی دوستو، ولا ہݨ ویندے پئے ہیں اساں اپݨی سائیڈ تے، اتھاں کروائیں تے تہاکوں ولا اڳلا ماحول ݙیندے ہیں۔ اتھائیں کر ساکوں فی الحال اڳلا ماحول ݙکھیندے ہیں تہاکوں۔ السلام علیکم پیارے ویور، ایں ٹائم اساں اپݨے کم تے آئے کھڑے ہیں، جیڑھا اساں کم کرݨے اڄ دا تہاکوں ݙکھیندے پئے سے۔ اے مٹی سدھی کرݨی ہے، اے سارا ماحول ݙیکھو، تے اڄ لڳ پتہ ویسی۔ ساکوں اتھوں خیال کائنا ہئی بھلی مٹی سدھی کرݨی ہے، تے میں تاں کالا کپڑے پا کے آیا، بھاویں ہݨ دھوڑو دھوڑ ہوسوں، اے کپڑے ہݨ ݙیکھݨ تے تاں کائنا ہوسن۔ چلو ݙیہدے ہیں، کرݨی جو ہے۔ نا شہباز، شہباز شروع کیتی کھڑے۔ او حمام دی کوئی مشکل کائنی، اے بالکونی اے سدھی کر۔ او بھاویں حمام ڈاؤن رہ ونڄے کوئی مشکل کائنی، بھاویں اونویں پیا رہے۔ ایکوں سدھا کر۔ اے روم ہن۔ تے اساں ہݨ کریندے پئے ہیں شروع۔ ساݙا ایویں سمجھ حمام دی پی سی کائنی تھی ہݨ۔ حمام دی پی سی کائنا کریسوں، کیونکہ حمام دی او بعد تے بجلی والے فرنگی، عربی، اے سارا کجھ لیسن تے بعد تے اوندی پی سی ونڄ تھیسی۔ او آخر آخر تے ساݙا کم سارا مکمل تھی ویسی، ٹائل لڳ ویسی تے بعد تے اوندی پی سی تھیسی۔ تے رومیں دی اساں ہݨ کر ݙیسوں۔ چلو ایں ٹائم میں بسم اللہ پڑھ کے تے شروع کریندے ہیں کم کوں تے ول ݙیہدے ہیں۔ جیڑھے ویلے ایݙو کجھ ویلے تھیسوں، ولا تہاکوں اپݨی شکل ݙکھیسوں، بھلی ساݙے نال کیا بݨیا ودے۔ ایویں نا شہباز؟ چلو دوستو، ایں ٹائم ولا تساں ساݙی انتظار کرو۔ ہاں، لحظے بعد ݙیکھسو ساݙے کیا حالت بݨی ودی ہے۔ جی دوستو، تہاکوں ݙسیا ہاسے جیویں کہ اساں اتھاں کر مٹی سدھی کریندے پئے ہاسے، مٹی سدھی کر گھدی ہاسے، ولا ہݨ ویندے پئے ہیں اساں پاݨی مارݨ۔ اتھاں پاݨی مارݨے، ٹینکر آندا پئے، ول تہاکوں او ݙکھیندے ہیں جو پاݨی کیویں لا۔ اساں ولا ویڈیو ایں ڳالھوں نہیں بݨائی کیونکہ ساݙی حالت ٻہوں اتنی یعنی کہ خراب تھئی کھڑی ہے نا۔ دھپ تیز ہے۔ دھوڑ، دھپ اتنی بڑی تیز، اتنی گرمی ہے نا، لیکن ہوا چل پئی ہے بعد وچ۔ مین چیز ہوا ساکوں مشکل کیتی پئی۔ ہوا چل پئی ہے، ہوا ہک تاں ساکوں آسانی ݙتی ہے جو ساکوں گرمی زیادہ محسوس نہیں تھئی، ݙوجھا ساکوں ہوا تنگ کیتے کہ دھوڑ ہئی ساری۔ تاں انشاءاللہ تہاکوں ہݨ ڄل کے اتھاں دا ماحول ݙکھیندے ہیں، جیڑھی اساں اڄ مٹی سدھی کیتی ہے او ݙکھیندے ہیں، ول ٹینکر آندے پئن پاݨی مارݨے، ولا تہاکوں او ݙکھیندے ہیں جیڑھا پاݨی مریسوں۔ تے اے ارباب ہک ویندا پئے سلام کیتے سی۔ تے ہݨ انشاءاللہ اتھائیں پہنچدے ہیں، تہاکوں اتھائیں کر ݙکھیندے ہیں ماحول۔ ٹھیک ہے؟ کیونکہ پی سی کرݨ توں پہلے اساں لازم پاݨی مریندے ہیں کہ مٹی ٻہہ ونڄے۔ اساں ہݨ اوندے اتے چار ٹینکر پاݨی دے مریسوں، ہک ٹینکر اچ 650 لیٹر پاݨی ہوندے۔ چار ٹینکر مریسوں، بھلی مٹی سویرے دی ٹائٹ تھی کے ٻہہ ونڄے۔ ولا اتے سویرے مریسوں وݙا رولا، رولا مار تے ہو سڳدے ساݙی کل پی سی تھیوے، کل نہ تھیسی تے ولا پرسوں یار پی سی کریسوں انشاءاللہ۔ تاں انشاءاللہ ولا تہاکوں پی سی دا ماحول ہی ݙکھیسوں۔ تے فی الحال تہاکوں ݙکھیندے پئے ہیں اڄ یعنی کہ پاݨی لڳدا۔ ٹھیک ہے دوستو، ساݙے نال رہو، انشاءاللہ تہاکوں ولا پاݨی لڳدا ݙکھیندے ہیں۔ جی دوستو، ہݨ آ چکے ہیں، ٹینکر آ چکے۔ اے بندہ وے جیندا گھر بݨدا پئے۔ شیخ مہنا ایندا ناں ہے وے۔ شیخ مہنا ایندا گھر بݨدا پئے۔ اے ٹینکر آیا کھڑے، پاݨی مریندے پئے۔ اے دوستو، ݙیکھ گھنو، مٹی سدھی کر ڳئے ہیں، مٹی اوکے ہے۔ ہݨ ٹینکر چالو کریندا پئے۔ ایݙو کھڑے کالا ٹوٹ پنڈوس۔ لکیا کھڑے۔ زردہ کائنی پیا۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تہاکوں پاݨی لڳسی ڄلے ولا ماحول پاݨی دا۔ ہائے ہائے۔ ساری جیڑھی مٹی نال کھیݙے۔ ایں مٹی نال کھیݙے آئے سارے جوان۔ تے ہوا ایویں آوے۔ ہائے ہائے ہائے۔ اے ہݨ نواں سوٹ پا کے آئے۔ ہݨ ایویں استری تھئے ہوئے، استری تھئے ہوئے کپڑے پا کے ہݨ آندے پئے ہیں، ہݨ ولا پاݨی مریسوں، ولا پتہ نہیں کیا بݨدا ساݙے نال۔ مشکل نہیں، ایندا کجھ نہیں تھیندا، پاݨی the pressure ہوسی، آٹومیٹک ہو تھی ویسی۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تہاکوں پاݨی جیلے لڳݨ شروع تھی ولا او ݙکھیندے ہیں۔ ولا تہاکوں ݙکھیسوں جیلے پاݨی the pressure چلدا پیا ہوسی تہاکوں ولا او چیز ݙکھیسوں۔ ملو، انتظار کرو ساکوں، پاݨی دا انتظار کرو۔ جی دوستو، استاد وسیم پاݨی مریندا کھڑے، اے ݙیکھو پریشر ویندا پیا پاݨی دا۔ ہائے، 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 ہائے۔ استاد ٻہوں لہوں تھاواں کھڑا۔ استاد، ہیں؟ پاݨی توڑ ویندا پئے۔ او بھلا منظور کائنی۔ ݙیکھو سہی۔ اتھائیں کھڑ کے پاݨی مریندے کھڑے ہیں۔ آہا ہا ہا ہا، اے پاݨی ویندا پئے وے۔ توڑ ویندا پئے وے۔ انشاءاللہ تہاکوں ولا نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔ اڳلے ولاگ دا انتظار کرو۔ کیونکہ دوستو، ایں ٹائم اساں پاݨی اپݨا لا گھدے، کیونکہ ݙیہدے پئے وے چھل چھلا ہے۔ پاݨی شاݨی لا کے ہݨ اساں نکلدے پئے ہیں اپݨے روم تے، تے ٹینکر والے کوں ݙتی اساں چھٹی۔ او ویسی، روزے the time ہے، او اپݨا روزہ افطار کریسی، تے اساں وی ڄل کے اپݨے روم دے اتے ویڈیو دی ایڈیٹنگ کریسوں، تے تہاݙے نویں ویڈیو اڄ دی بھیجیسوں انشاءاللہ۔ ایں ٹائم اتھاں ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ اللہ نگہبان۔